مہینے اچ میلاد منیندے، ہی میلاد والے محبوب ݙسایا۔ اچی ٻولو، تھوڑا جیہا گج وج کے ٻولو۔ سبحان۔ چند منٹ میں اپݨے موضوع دا رخ تھوڑا جیہا چینج کرݨا پیا۔ ایں عظمت والے مہینے دے اندر جیڑھا سوہݨا پاک نبی میلاد والا آیا، ہی میلاد والے محبوب ݙسائے، ماں دی شان ݙسائی، والد دی شان ݙسائی، یتیم دی عظمت ݙسائی، غریب دی عزت ݙسائی، انسانیت دے حقوق ݙسائے۔ ہاں ہاں، سوال تھیندے کہ میلاد کون مناوے؟ میں آہداں، اعلان کرینداں، میں آہداں یار، ہر کوئی نہ مناوے۔ جیڑھا چٹی ݙاڑھی والا بابا ہے، اوندے اتے حق ہے، فرض ہے کہ میلاد مناوے۔ ٻڈھڑی اماں ضرور مناوے، کیونکہ ہک ویلا ہا عزیزو، ہک وقت ہا، منڈی دے وچ ایہا ماں ونڄ کے وکدی ہئی۔ پتر ڳل وچ وٹے پا کے ماں دی ٻولی لیندے ہن، جیویں جانور وکدن، میری منڈی وچ وکدیاں ہن۔ قربان تھیواں کملی والے، جیڑھے سوہݨے محبوب آئن، تشریف گھن آئن، او عظمتاں شاناں ݙسائن، صحابہ دے اندر بیان کیتن، فرمایا لوگو، اے مہری دے قدمیں تلے رب دی جنت لاتھی ہے۔ میں تاں او اڄ بیٹی میلاد مناوے۔ کون مناوے؟ توجہ فرماؤ۔ اڄ او بیٹی تاں ضرور میلاد مناوے۔ یا وت ڄمدیاں دھیریں ہن، زندہ درگور تھی ڳیاں ہن۔ مکے دی دھرتی دے وچ اڄ وی او قبرستان دیاں نشانیاں ہن، جتھاں زندہ بیٹیاں دفن تھی ڳیاں ہن۔ او قبرستان دیاں نشانیاں اڄاں لاتھن۔ لیکن قربان تھیواں سوہݨے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دی ذات مبارکہ تے۔ آپ تشریف گھن آئے، ایویں ݙو انگلی کر تے فرمائے، میرے ول ݙیکھو بابا، پاݨی والا 2 منٹ ٻہہ تھی، صرف میں ڳل کراں تے۔ ایویں ݙو انگلی کر تے، میرے ول ݙیکھو، ݙو انگلی کر تے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، صحابہ آہدن، ساݙیاں دھاڑاں نکھتیاں، اساں کیا کریندے ہاسے؟ تھی کیا ڳیا ہے؟ ہاں، ایݙا خلق عظیم عطا کیتا۔ اوہے لوگ مجمع اچ ٻیٹھے ہن، جیڑھے ہتھیں دے نال اپݨا بیٹا زندہ درگور کیتی ٻیٹھے ہن۔ کریم آقا جیڑھے ݙٹھے، او معاشرہ ہے، او زمانہ ہے، او لوگ ٻیٹھن۔ آقا علیہ السلام نے ایویں ݙو انگلی کر تے فرمایا، صحابہ سݨو، جیڑھا اپݨی حویلی اچ ݙو دھیریں دی پرورش کریسے، تربیت کریسے، فرمایا، جنت وچ قیامت والے ݙینہوار جنت دے اندر او والد تے میں محمد ایویں کٹھے تھیسوں۔ صحابہ آہدن کہ ہک عجیب منظر ݙٹھے سے، ہک ٻیا ٻولے سوہݨا، کہیں دیاں اگر ترائے بیٹیاں ہوون، ٻیا ٻولے سئیں کہیں دی ہک ہووے، ݙو نہ ہوون تاں اے مقام کوں ملسے؟ کاش کہ ساݙی ݙوجھی بیٹی ہووے ہا، ساکوں قربت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مل ونڄے ہا۔ اوہے لوگ جیڑھے ہتھیں نال زندہ درگور کریندے ہن، ول روندے ٻیٹھن، ربا کاش کہ ݙوجھی بیٹی ݙیویں ہا۔ اے اوں سوہݨے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دے میلاد والے محبوب دا صدقہ ہے۔ اڄ بیٹی دی عزت بچ پئی ہے، اماں دی عزت بچ پئی ہے، اڄ پیو دی عزت بچ پئی ہے۔ جیݙی کرسی تے ٻہݨ والا پتر ہے، لیکن قدم چمدا کھڑے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ فرمایا، او خلق عظیم پیکر بݨا۔ اچھا، لوگ عزت ݙو طریقے دے نال کرن۔ زمانے دے اندر کجھ لوگ شکل دے سوہݨے ہوندن، کجھ لوگ اندر دے سوہݨے۔ محمد اقبال صاحب، کہیں دی شکل سوہݨی ہے، اندروں گندے کیڑے ہوندے۔ پروں ݙیکھ کے بندہ ایویں آہدے، لیکن جیڑھے قریب معاملات تھیون، کاروبار تھیون، پچھے کن پکڑے۔ ایویں نہیں؟ کجھ اچھا شکل دے میں ورگے ہوون تے اندر دے سوہݨے ہوندن۔ اندر دے سوہݨے ہوندن۔ علامہ عبدالمجید صاحب والی اندر دا بہت بڑا اخلاق دے پیکر ہوندن۔ ہک دفعہ بندہ ٻہیجے نا، ولا دل آہدے یار ہی بندے دی سنگت نہ چھڑیجے۔ لفظ ایویں ہن جیویں پھل ہن۔ لفظ ایویں نکلدے ہن، دل اچ تیر بݨ کے ویندے ہن۔ اڄ تیݙے میݙے مزاج کیا ہے؟ میں ہر جا تے آہداں، خیرات کرݨا، دیگاں پکاوݨا سوکھا ہے، اے اخلاق تے پیار ونڈاوݨا۔ اصل خیرات ہی کیا ہے؟ آقا علیہ السلام نے خود ݙسایا، میرے کریم دا ارشاد مبارک ہے۔ فرمایا، لوگو، صحابہ پچھدن، سئیاں غریب ہیں، صدقہ خیرات نہیں سے کر سڳدے، تساں فضیلت ݙسائیے۔ قربان ونڄاں، سݨو ہاں ہاں، جیڑھے غریب ٻیٹھے وے۔ آقا علیہ السلام نے فرمایا، مونجھے نہ تھیوو، جیڑھا دیگاں نہیں پکا سڳدا، جیڑھا خیراتاں نہیں کر سڳدا۔ فرمایا، تہاکوں اینجھا عمل ݙسینداں جیڑھا ثواب اتنے بھی زیادہ ملسی۔ اچی ٻولو ول وی، گج وج کے ٻولو۔ اے ہاں دی تختی تے حدیث پاک لکھ تے ونڄو۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا، جیڑھا کھل کنے کہیں نال الاوے چا، اے سب کنے وݙی خیرات۔ الیسو مٹھی ٻولی، ول ٻولو چا۔ اساں آہدے یار، اساں تاں ہوں نال ٻولݨے الاوݨے، اساں ہوں نال چنڳا الاوݨے، جیڑھا میݙے نال چنڳا۔ اساں ہر بیٹھے پئے آہدے نا چنڳے نال چنڳے ہیں، ول جیڑھا ساݙے نال گندا تھیوے تے میں آیا۔ اے وسیب دا رسم تھی سڳدے، لیکن اسلام دا پیغام نہیں۔ اسلام دا پیغام شریف نال شریف ہووݨا، اے تیݙا کوئی کمال نہیں، اے فرض ہے تیݙے اتے۔ ہاں، بد اخلاق دے نال سوہݨے لفظ الاوݨا، اے تیݙا ہے۔ شریف نال توں شریف ہوویں، تیݙا کیا کمال ہے؟ توں آہدیں میں شریف نال شریف ہاں، کمینے کنے وت میں وݙا۔ میں تاں لفظ نہیں آہدا، آہدن ہر کوئی، میں آہدا نہیں۔ میں ول اوندا پیو بݨ میں نہ آہدا۔ تے ول ایندا مقصد کیا، توں ایندا۔ سراقہ بن مالک، ہجرت دی رات ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام مدینے پاک توں تشریف گھدی ویندن۔ ہݨ ݙکھائے نا، سوہݨے نبی علیہ السلام صرف صورت وچ اعلیٰ نہ ہن۔ میں پہلے کہ کجھ شکل دے سوہݨے ہوندن، کجھ اندر دے سوہݨے ہوندن۔ اگر ݙیکھے نا سوہݨے محبوب علیہ السلام ول، اگر ݙیکھے ظاہری حسن ول، شاعر ایہو لکھدے، حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا، رب محمد بݨا تے قلم تروڑ ݙتا۔ اگر ظاہری حسن ݙیکھے، ہاں، ظاہری حسن ݙیکھے، یہ عاشق آہدے، چاند سے تشبیہ دینا، یہ بھی کوئی انصاف ہے؟ ارے چاند کے چہرے پہ چھائیاں، حضرت کا چہرہ والضحیٰ واللیل اذا سجیٰ۔ اگر ظاہری حسن ݙیکھیں، ہک صحابہ نہیں، فرمایا کتھیں جام ٹھڑکدا پیا ہا۔ اگر ظاہری حسن دی جھلک خواب وچ تھیوے، کتھیں کوٹ دا گھوٹ پھڑکدا پیا ہا۔ ہاں، اگر ظاہری حسن دی جھلک تھیوے، تاں کئی اویس قرنی ٹھڑکدے پئے ہن۔ فرمایا، اے او چہرہ ہا، حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا، رب محمد بݨا تے قلم ہی تروڑ ݙتا۔ اے تاں ظاہری حسن ہا۔ فرمایا، اگر اندر دی ڳل آوے، ہائے، اساں آہدے شریف نال شریف۔ ابوبکر صدیق پاک۔